ہر مرض دا علاج، حکیم شہزاد لوہا پاڑ۔ بے اولادی، شوگر، معدہ، جوڑوں کا درد، جتنا وی علاج ہن، دیسی علاج حکیم صاحب نے ملسن اور حکیم صاحب تہاکوں ݙسیسن۔ حکیم صاحب ݙسائے دوستاں کوں۔ اللہ دی مہربانی ہے، ہر مرض دا علاج میرے کول تھی پیا۔ اوندے وچ گینگرین ہووے، کینسر ہووے، ہیپاٹائٹس ہووے، کالا یرقان ہووے، بواسیر ہووے، خارش ہووے، چنبل ہووے، برین ٹیومر ہووے، بلیڈر کینسر ہووے، ہر او مرض جتھاں ڈاکٹر بے بس تھی ونڄن، او مریض کوں میرے کول گھن۔ واہ واہ، ماشاءاللہ، سارا ڈیرہ غازی خان the area ہے، اتھاں زیادہ تر بیماریاں ایہ ہن، کینسر، شوگر، بلڈ پریشر، انہیں دوستاں کوں پیغام ݙیو۔ انہاں سارے بیماریاں دا حل میرے کول ہے پیا۔ دوستو، ڈی جی خان والے ہر ݙوجھے بندے کوں کینسر تے شوگر ہے اور دل دے مریض ہن۔ تے حکیم صاحب دے دواخانے تے اوسو تے اساں تہاکوں گھن کے اوسوں۔ امجد بدوئی صاحب، حکیم صاحب، ماشاءاللہ اساں سویرے دے آئے ودے سے، حکیم صاحب ساکوں کیا ہر بندے کوں ٹائم ݙتے سی۔ اللہ مولا انہیں کوں سلامت رکھے، اللہ پاک انہیں کوں مزید ترقیاں اور خوشیاں ݙیوے۔ تے سئیں غفار تے سارے سئیں غفار صاحب، لو you. ٹھیک ہے سر، ٹھیک ہے۔